میتگ۔ میتگ ہما شھرے کہ آ میتگ ءِ تہا مہلوک ءَ زندگی گوازینگ ءَ درستیں چیز آئی ءَ بہ ملاں۔ وانگ ءِ واستہ شریں اسکولے، وسائل ءِ واستہ شریں کاروبارے، اور نند ءِ جاہ ءِ واستہ آئی ءَ شریں لوگے۔ اگاں بیمار یا نادراہ بہ بی، یک شریں ڈسپنسری ءُ اسپتالے۔ بلے اے میتگ ءِ اے بدنصیبی یے کہ ادا ڈسپنسری یا، بلے ہرچ ڈاکٹرے کہ اے میتگ ءَ کئے یا گار بی یا آئی ءِ مرگ بی۔ پمیشکا مہلوک ادے درستیں پریشان اَنت۔ ایشی ءِ واستہ مرچی یک آفیسرے، یک ڈاکٹرے اے میتگ ءَ راہ دئیگ۔ ڈاکٹر صاحب، ما تئی کارکردگ ءَ چہ باز وش آں۔ و ما لوٹاں کہ ترا انی انچیں میتگے راہ بدیاں کہ اودا تئی سک ضرورت انت۔ سر، کارکردار ءَ چہ خوش ئے یا دگہ ہبرے؟ اناں ڈاکٹر صاحب، چوشیں گپے نہ انت۔ آ میتگ ءَ بازیں ڈاکٹرے شتہ، بلے آیانی قسمت کہ آ واپس نیاتکگ۔ شریں سر، ما رواں میتگ ءَ اور مردمانی خدمت کناں۔ ما باز وش بیتاں ڈاکٹر صاحب، امید کناں کہ تو جلدی روئے و اودا مردمانی خدمت کنے۔ واہ، منا خبر کپتا کہ مرچی ڈاکٹر پیداک انت، پمیشکا ایشاں جاگہ پچ کتا، ہمے آرام کنی۔ واہ۔ اے آرام۔ مرچی آرام ءِ روچے، آرام ءِ روچے۔ اے کئے؟ پادا رے۔ ہاں، کئے؟ پادا، پادا۔ ہاں، کئے؟ پادا، تو منی جاگہ سرا وپتگ ئے، پادا۔ تئی جاگہ؟ ہاں، منی جاگہ، دگہ کئی جاگہ؟ لیز کتا؟ لیز کتا، کاغذات است ایں جاگہ منی کرا۔ تو کئے؟ ما حضرت آدم ءِ اولاد ایں۔ ہاں، تو ما بھی اولاد ایں، بلے بے جستا منی تاتے سرا وپتگ ئے تو۔ پادا نا برو۔ چلو۔ ڈنا چلو، بچار منا ڈنا۔ مبارک۔ پادا آئے چپ۔ اے زلزلہ اتکے چے؟ تو پدا اتکے اور تئی ہمت تو بوٹا اور وتی بیگا منی سرا دور دے۔ منا بل، تو کمپاؤنڈر ئے نا؟ ہاؤ۔ تو گڑا وتارا چہ مستریں افسراں ڈنا واپینے؟ تو زانا کئے؟ ما؟ ما ڈاکٹر وقار MBBS۔ تو ڈاکٹر ئے؟ ہاؤ۔ سر، منا معاف کر سر۔ منا معاف کر سر۔ بوٹا چست کن۔ سر، سر، منا معاف کر سر۔ نی منی واسطہ چی حکم اے؟ تئی واسطہ حکم ایشے کہ تو منا ذلیل کتا ڈنا واپینتا نا، انی تو وت برو ڈنا واپس۔ سر، منا ڈنا راہ مدے سر، ڈنا کچکاں۔ کچک ترا چے کنا، تو وت کچکاں گھنٹی پاچ۔ سر، چو مکا سر۔ برو، برو۔ لیکن تئی حکم نی منگ کپی۔ شمروچ، شمروچ، زار ماور شمروچ، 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 زار ماور شمروچ، زار دے بدیا چے تو، تو شمروچ، شمروچ، زار ماور شمروچ، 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 زار ماور شمروچ، زار دے بدیا چے تو، تو ہبرے تو باز کنے، جنگی شوہاز کنے، مفتی تو جاک جنے، زنڈی بٹاک جنے۔ ہنر تو ساز کنے، وتا برہاک کنے، شپا نواز کنے، روچ تو ناز کنے، آسا تو روک کنے، دلا تو سوک کنے، دپا مشوک جنے، وتا گنوک کنے۔ آئیں ترا مردم گوشاں دیما پشتا شمروچ، دیداں وتی پچ بکاں ترا گوشاں شمروچ۔ شمروچ، شمروچ، زار ماور شمروچ، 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 زار ماور شمروچ، زار گے بدیا چے تو، تو شم۔ گوشاں دیما پشتا شمروت، چما وتی پچ بکن ترا گوشاں شمروت، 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 زار ماور شمروت، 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 زار ماور شمروت، زار گے بدیا چے تو، تو شمروت، شمروت، زار ماور شمروت، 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 زار ماور شمروت، زار گے بدیا چے تو، تو شم۔ حسداں پاد کنے، رندا پریاد کنے، نمرود جلاد بنے، پرچی شداد بنے۔ پرچی شداد بنے۔ دپا تو واد کنے، شکراں تو یاد کنے، ضبط ارشاد کنے، وتا شامراد کنے۔ کنٹگ نے پاد کنے، پاداں شے پاد کنے، گٹاں تو ساد کنے، زندا تو یاد کنے، دیداں وتی پچ بکن ترا گوشاں شمروچ، دیداں وتی پچ بکن ترا گوشاں شمروچ۔ دپا تو واد کنے، شکراں تو یاد کنے، ضبط ارشاد کنے، وتا شامراد کنے، کنٹگ نے پاد کنے، پاداں شے پاد کنے، گٹا تو ساد کنے، زندا تو یاد کنے، دیداں وتی پچ بکن ترا گوشاں شمروچ، دیداں وتی پچ بکن ترا گوشاں شمروچ، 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 زار ماور شمروچ، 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 زار ماور شمروچ، زار گے بدیا چے تو، تو شمروچ، شمروچ، زار ماور شمروچ، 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 شمروچ، شمروچ۔ چی بیتا مرچی دورے مالوک تچگے روے؟ ترا خبر نہیں، مئے میتگا ڈاکٹر اتکا، ما ڈاکٹر کرا روگے۔ نے مسئلہ ہے۔ اشکتا میتگا نوکیں ڈاکٹرے اتکا۔ اے میتگا چشیں بازیں نوکیں ڈاکٹر چش کایاں، چش رواں۔ شما نزانے۔ مردم گوشاں ڈاکٹر علاج یک ٹکے۔ ارے نا بابا، اے ڈاکٹرانی کرا ہرچ بیماری علاج ہمے سوریں آپ شلوپیں درمان و سئے رنگیں گولیاں، سورے، سبزے، اسپیت، آبی، گلابی۔ بس ایشانی ہمیش۔ شما نزانے۔ یک رازے ہبرے بگوشاں۔ اے ڈاکٹر جناورانی ڈاکٹر۔ گڑا تئی درمان؟ منی درمان و قدرتی جڑی بوٹی ایں۔ ما ایشانا رویں کوہ ڈلاں چہ کشے کاریں، بارے کجا کجا چہ۔ پدا ایشانا چنڈیں، صاف کنیں، پدا شودیں، نوں ما ایشانا مریضانا دئیں۔ و اللہ حکما چہ مریض جلدی وش بیاں۔ شما نزانے۔ وعلیکم السلام۔ ڈاکٹر صاحب، ما اشکتا کہ تو شریں ڈاکٹرے اتکگے، منی اے پسارا گورانڈے بنائیں۔ منا واقعی سزا طور پر دی میتگ را داتگ۔ واجہ، ترا برے بگوشاں، ما انسانانی ڈاکٹر آں، جانورانی نیاں۔ اے پسا ما گورانڈ بہ بنائیناں، ما ڈاکٹرے آں، جادوگرے نیاں بنگلہ دیش ءَ۔ ما اشکتا کہ تو لندن ءَ چہ باز ونتگ اتکگے۔ آ صحیح کہ لندن ءَ ما وانتا، لندن ءَ چہ مردمان کنگ کانگ بنائیناں۔ انا تو باندا کا کچکے کارے، تو گڑا من ہرے بنائینے، گڑا من ہرے بہ بنائیناں۔ اگا مئے پسی بیمار بہ بیا، مئے شنا ببریں کجا؟ ناکو، ما انسانانی علاج ءِ ڈگری زرتا، جناورانی اناں۔ ہما بیماری انسانانا بی، ہما بیماری جانورانا بھی بی۔ ہمیں پشانک، ہمیں تاپ، ہمیں کلگ اشانا بیگی اور انسانانا بیگی۔ منی واجہ، انسان و جناورانی درمانانی باز فرق ایں۔ ما اگا انسانانی درمان جناورا بدیاں، اشیا ہیپاٹائٹس بی اور 50 بی گڑا؟ جہندم سیاہ پاپڑ بیاں، زندگ و بیاں؟ نا، زندگ و بیاں، بلے اشیا ٹی بی بیماری بی۔ اگا اشرا ٹی بی بیماری بی، گڑا کشیں وریں۔ گڑا چی اشانی گوشتا وا، یہ بھی ٹی بی بی۔ ڈاکٹر صاحب، گڑا اشی نوں ما چی بکنیں؟ شما زانے کہ اشی درمان ورگا چی بیماری بی، گڑا اشی بکشے بہ ورے۔ منا کندگ بھی کائے گے، گروگ بھی کائے گے۔ برو بابا، برو، ما جانورانی ڈاکٹر نے، برو۔ ما وشیں کہ مئے کرا شریں ڈاکٹر اتکگ، مئے جانورانی علاج بھی کت نہ کنا۔ ڈاکٹر صاحب، مارا باز وشی بوتا کہ تو مئے میتگ ءِ تہا اتکگے، مریضانی خدمت کنگ ءَ۔ اسلام ہمے خواہش ہے کہ تو ہر وقت انچو مریضانی خدمت کنگ ءَ کائے، تو باز شریں گپے مئے سینے میتگ ءِ واسطہ۔ تئی چی مسئلہ ہے؟ تئی طبیعت صحیح ہے؟ ڈاکٹر صاحب، منی جو مسئلہ ہے، اے منی جو مرگ ہے نا، اے دو روچے سیاہ یک جگہ۔ دو روچے مرگ سیاہ یک دیگے۔ میں کہ دل سیاہ آں۔ ما کسی ما دوستی ایر نہ کنے، مہر و محبت ایر نہ کنے۔ میں دل سیاہ میں گڑا مرگ بھی بیچارہ پریشان ہے نا۔ ادا شما نے اے بگوشے، سرکار منا ادا راہ داتا، میتگ توکا ڈاکٹری واسطہ، یا شمے ادا منا شما ڈگڈگی بنائینتا وتی۔ ترا چہ پیسرتر بھی یک کسے اتکگا کہ منی پسا گورانڈے بنائین۔ منی سمجھے نہیں آئے گا۔ شما چیا چو کنا؟ من اے بگوشے، اے ملک ءِ کاغذات کئی کر رہے ہیں؟ صرف من اے بگوشے، اے ملک ءِ کاغذات کئی کر رہے ہیں؟ علاج من وت نہ کو، گڑا منی نام حکیم نہیں، شما نزانے۔ بیا بلوچی درمانا، گردرو اسپنتانا۔ کئے؟ من ہمایاں کہ انسان منا چہ نفرت کن۔ تو زانا چیزے کتا کہ انسان ترا چہ نفرت کن؟ من وتی ڈاکٹری تجربہ چہ اے گوشاں کہ تو پریشان ئے، بلے تو یک شریں انسانے۔ من انسان نیاں، مگو منا انسان۔ من شیطان آں، من شیطان آں۔ برا ڈنا، برا ڈنا۔ منی علاج ءَ بکن۔ پیسہ کئے داں؟ پیسہ دے میں مایا من ترا اشرفی دیاں۔ اشرفی کئے؟ ہمیں پیسہ۔ منی پیسہ کئے؟ من ترا اشرفی۔ بلے شمئے پیسہ ادا نے اللہ۔ شمئے پیسہ مارا دست نہ دیاں۔ مرچی ہمے پیسہ ءِ واسطہ پشت کشاگے، برات براتا کشگے، نام منی بدنامی۔ شیطان صاحب، تئی بیماری چے؟ تو بیماری ءَ بگوش۔ منی جان درد کن، شپا منا واب نئے۔ منی کیا واب کے شیطان صاحب؟ من ترا لیلوے گوشاں، بلکہ ترا واب دے۔ اے لڑو لاڑو۔ ہمے کہ شیطان ءَ تو مرچی بیمار میں کرا علاج کر گڑے لڑو، لڑو لاڑو۔ ہما روچ و ماہ و سال کجا لڑو لاڑو۔ اگر ڈیلگ سر کتگا منا چارگ روک روکا چھٹا پٹی دیما گوتی لڑے لاڑو۔ چی کارے کتا تو مرچی دنیا توکا مارا بھی عذاب کتا رے شیطانو۔ ترا واب نیتے افسوز مکان گڑا مارا کجا واب کیتے اڑے لڑی لاڑی۔ ڈاڈ مارتے کا ترا واب نیتے مارا کجا واب کیتے شیطان سب تمہارے جیتا رہو پیسرا دل لڑو لاڑو۔ لائی لڑی لاڑی لڑو لاڑو لڑو پدا لاڑو سیمی برا پدا لاڑو پٹانا چسکا ہوتی سرا چسکا مارو میں کرا موجود لڑے لاڑے لڑو لاڑو ٹیلگے سب کتا من چار گے من ماتو سے لڑے ہنگا کے گوشا کے مالو کڑا وطما و جنگا مشی وجہ چی درو فساد جڑا مشی اللہ لڑے لاڑو۔ ہمیشی کہ مرچی دیما نشتہ مالوک ءَ توار کن بلے جننتی لٹانی گوما ہمے شیطان اڑے لڑی لاڑی۔ افسوز ءِ مقام کہ مرچی شیطان بھی واب نہ گئے، مئے وجہ سے پریشان و بے حال اڑے۔ اے گوشی شمئے زر مارا دست نہ دیاں کہ شما وتی زران میں زرانی وجہ وت مات کشت کشارے اڑے لڑو لاڑو۔ ہما وہد کجا کہ ہر کسی دل ءَ دوستی و محبت بیتا۔ ادا ہوٹل ءَ چاہ موڑی بیتا۔ شپ ما تھاری نہ دیتا، لڑو لاڑو۔ ہنی مرچی اتا شیطان کے پریشان میں لوگ ماتا شما بیمار منی کلینک ءِ توکا بدلتا رے لاڑو۔ لاڑے لاڑو لڑو لئی لڑے لاڑو ڑے پدا لاڑو پدا لاڑو سیمی پدا پدا لاڑو۔ ادا ہر وہدی بیڑا و ہرس بیتا، کسی دلا ترس نہ بیتا ڑے لڑو لاڑو۔ شپ ما تھاری نہ دیستا وڑے شیطانو۔ ہما وہد، ہما دور، ہما روچ و ماہ و سالانا کئے کاری اڑے لڑو لاڑو۔ ہر وہد ادا بیڑا ہرس بیتا، ادا ہوٹلاں چاہ و موڑی بیتا، شپ ما تھاری نہ دیتا ڑے لڑو لاڑو۔ ما کجا چہ چین و سکون و پیارے منی براسانے لڑو لاڑو۔ ما شما خدائے، خدائے راستہ یل داتگا، عذاب و کئے۔ خدائے مارا اللہ گوشی مارا چو بروے۔ خدائے پاک مارا گوشی چو بروے، ما چو رویں گڑا مئے کار و خراب بیاڑے لڑو لاڑو۔ نی ما دی بریک پیسہ چیک کنا چاراں کہ ترا گوات و مانے کہ اناڑے۔ آستی کا وتی لانچ کے ما دی بریک پیسہ چیک کنا چاراں بارے چیزی آ کے نیڑے لڑو لاڑو۔ اے دست چو گرماڑے۔ آسے گا۔ گرم نہ بیاں گڑا سرد بیاں۔ تو آسے ما بنے تک تو شیطان پمس کا دست سوچنگڑے۔ لڑو لاڑو۔ پیشرا چاراں تئی بارے ترا چیزے ما کے نڑے۔ ہرے لڑو لاڑو لڑو۔ وجہ مرچی ادا جنگ و فساد و بیگ ءَ اڑے۔ اے چے کنگ ءَ؟ تو منا گوات مان کنگ ءَ؟ انا ترا گوات مان نیست، بریک پریشر کار نہ کنگ ءَ۔ شیطان صاحب، تو انسانیت ءِ دشمن ئے۔ من و پریشان آں، اے بے وابی بیماری ترا چوں لگتا؟ من یک نافرمانی کتا، آئی ءِ سزا منا انگا تک ملگ ءَ۔ انسان نافرمانی ءِ سرا نافرمانی کنان کنان انگا تک کنگ ءَ اور ناما منی گرگ ءَ۔ ہمے واسطہ من بے واب آں۔ شیطان صاحب، تئی بیماری من سمجھا۔ تئی توکا وٹامن ترپشی ءِ کمی اے۔ ترا لیمبو ءِ ڈرپ ءَ چاڑینگ ءَ۔ شیطان صاحب، تئی نام کئے؟ شیطان، ابلیس۔ شیطان صاحب، اے درمان من ترا دئیگ ءَ آں، اے درمان سرین سرین دور دینا۔ اور اے کپسولانا سئے ٹیم ور، دو دو گما۔ انشاءاللہ تو واب کپے۔ واب کپاں۔ گڑا انسان ءَ کئے مڑینی؟ پدا جنگ، پدا منافقی، پدا براتانی مڑینگ۔ لا حول ولا قوت الا باللہ۔ شیطان مناں، لا شیء۔ بلوچی درمانا، ہر درد درمانا، پرزروئے سنتانا۔ بلوچی درمانا، ہر درد درمانا، پرزروئے درمانا، پرزروئے سنتانا۔ جے بلوچی درمانا، ہر درد درمانا، گردروئے سنتانا۔ السلام علیکم۔ ہمانگو، ہمانگو، شار شر ڈاکٹر، من زاناں تو ادا بیمارانی علاجا نیتکگے، بلکہ اے سادگیں مردمانا پلگا واسطہ اتکگے۔ واجہ، من نزاناں تو کئے، بلے من انچو زاناں کہ تو شریں مردمے نہ ئے، چیا کہ من ترا سلام دات، تو منی ہلیک نہ گئے، تو 10 نیکی وتی ضائع کت۔ تو ڈاکٹر یا ملے ئے؟ مارا نیکی بدی سوج دئیگ ئے۔ گڑا اے میتگ ءِ بیمارانی خدا وت انت۔ نہ واجہ، ہبر ایشی کہ بس کانی گردرا تیری زیر بڈ ءَ جناں۔ بیا بلوچی درمانا، گردرو ارزانا، بلوچی درمانا۔ ہاں ڈاکٹر صاحب، کجا روگ ئے؟ ہاں شیطان صاحب، چی حال اے؟ خیر اے نا؟ ہاں شیطان صاحب، مرچی تو باز خوش ئے، خیر اے؟ ہو، مرچی منی چک ءِ سیر اے اور ہمے وجہ ءَ ما باز خوش آں۔ من لوٹاں کہ تو ہمودا بیا، منا یک سوتے بگوش۔ شیطان صاحب، من شمئے سیرا نیاں، من ہکک گری۔ شرے، ما روگیاں، بلے تو منا باز دلگران کو۔ باز منا غم زدہ کو۔ شرے، ما شتوں۔ شمئے پیسہ قدیمی اے، مئے دل جانا نہ کپے، دا نیا اللہ بھی۔ چی بوتا بیٹا؟ ڈاکٹر صاحب، من بلوچ ٹیلی ویژن چارتا نہ گوشی۔ ڈاکٹر صاحب، منی لوگ والا منا سک پریشان اے، منا بچار بارے من چی۔ اے باز شریں بیماری، اللہ درستاں ہمے بیماری بھی دیاتی۔ صاحب حضور۔ ورگ دل کے نا؟ ڈاکٹر صاحب، من ورگ ہچ دل نہ، انچو لگی منا کسی ءَ جادو کتا۔ یا اللہ، تو وت رحم کن۔ فروٹ مروٹ دل کے دست نا؟ آؤ، مرچا فروٹ دل کے، بلے ہم دل نہیں۔ انی ترا امبے ڈرپے چاڑینی نا، گڑا فروٹ ورگ تئی درو دل کئیت۔ عرفان؟ عرفان؟ جی۔ ہاں، ایشی امبے ڈرپے چاڑین۔ ہاں، بیا۔ اے چی تو مرچی ٹیبل ڈنا ایر کتا؟ زانا مرچی مریضاں ڈنا چارے چی؟ بابا، اے درو کیسی والانی مہربانی اے۔ توکا لائن نہیں، اگا ما بنندے ما گرما مرے۔ ہمشکا ما ڈنا کتگا۔ سرے مریض بھی ڈنا گواتے ورا۔ آؤ نا۔ اے تئی کئی؟ بڑا بڑا کیا نا ڈاکٹر؟ جنگے چک نہ ورے، مات پتانی مردم اے نمونہ عزت کنتے؟ ما بڑے کے کتا نا؟ چے کتا تو؟ اے پتا اے حالے تے تو چو کنگا، اے شما طریقہ بنائیتا؟ منی بڑے قصور چی تو منا یا ڈاکٹر؟ قصور چی ہے؟ اگر جست کنے قصور چی ہے؟ ہلدے گرے مانا۔ ارے ہلدے گرے مانا۔ ہلدے تو ہلدے، ارے میں کشانی نیلا نے کشانی۔ ہلدے گرے مانا۔ یہ طریقہ ہی نہیں نا۔ ڈاکٹر نند تو بلے، بلے۔ بلے، بلے۔ نند۔ بدتمیزی چیا کرے ڈاکٹر ہوں؟ دیتے؟ دنیا توکا تئی واسطہ دعا کنوک ہمیشہ، پیسہ سرا درو چیز ملی، بلے مات پت نہ ملی، سمجھتے؟ مات پت عزت نہ چارا۔ مریض سے ماں نیا۔ سوری، بولتگا ماں۔ منا چے خبر ہے، مردم بی نہ چو۔ اوہو۔ شی بابا شہر اسپتال برگ کپی آئے۔ ادا ایشی علاج نبی۔ شہر مزن اسپتال برگ کپی، داخل کنگ کپی شی۔ ما کو بران ایشی اسپتال؟ سرا جال کن، پادا برز کن، تو ایشی اسپتال بر۔ آو، ہبر تئی صحیح ہے۔ بلے ایشی بن پانک آئے بھی اودا اسپتال۔ تو ایشی چیئے؟ ما کہ چکاں دیکھیاں۔ تو ایشی چکے نا؟ آو، ما کہ چکاں۔ گڑا توئی بن پانک بی نا؟ منی کرا ٹیم کجے ڈاکٹر، ما اگر ایشی بن پانک بما، ما صوبہ رواں کارا، بیگے واپا کایاں۔ ما اگاں کارا مرواں لوگے کرتا کئے لانی؟ اے تئی پتے، پرائیویٹ ٹیکسی نہیں۔ ٹیکسی ہے یا رکشہ ہے؟ بلے منی کرا ٹیم دے نا۔ اے قصہ نے تو ٹکرے دیما نہ ایک نا۔ تو چونے چکی ہے؟ تئی پت مرگے، ترا وتی لوگے کرچے لگتا۔ تو دستاں گوں وتی پتا قبر توکا مان کنگے۔ بم کا شکلا، منا ترا چے ڈنڈوارے بو پیدا کے۔ عرفان! جی۔ بیا انگو۔ جی۔ ایشا بر۔ ہاں۔ شہر مزن اسپتال، مطلب پرچی لکھاں دے۔ انسان وت نے، انسانیت ختم ہے، دنیا ختم ہے۔ ایشا بر اودا من نامہ بگر مزن اسپتال۔ صحیح ہے۔ میرے ناکو۔ گڑا ما برواں ڈاکٹر؟ پتا رندا کی نمو میں؟ تو برانی قوالی والے نے پشتا چاپ بجا۔ قوالی والا پشتا تو چاپ بجا۔ یا اللہ، یا رب پاک، یا اللہ تو آسانی پیدا بکن رب العالمین۔ یا اللہ ما گناہگار، خطاکار، سیاہکار، یا رب العالمین تو وت آسانی پیدا بکن یا اللہ۔ ما معافی قابل نئے، رحم قابل نئے، یا اللہ تو وتی حبیب صدقے مئے سر رحم بکن رب العالمین۔ پورے عالم اسلام مسلمانانی جان و مال و عزت گیبا چہ حفاظت بکن یا اللہ۔ شی مردمانا بھی ہدایت نصیب بکن کہ یا رب العالمین وتی مات پتانی عزت بکن یا رب پاک۔ آسانی پیدا۔ چی چارگ ئے؟ ہاں، تو چی چارگ ئے؟ چی چارگ ئے؟ بگوش، تو چی چارگ ئے؟ چی چارگ ئے تو؟ ما چارگیاں تو چارگ ئے۔ مئے پون ہرچی چست نہ کاں، دنیا چہ چست بہ بات۔ وای۔ امیتابھ بچن ءِ اندھا قانون ما چارتا، ما اشکتا کہ قانون اندھا ہوتا ہے، بلے مرچی قانون لنگے پیداکیں گرکان۔ بنند۔ تو من انگا پجا نیارے، ما کیا؟ اچھا، عرفان، یک کرسی دگہ بیار شے واسطہ، بلے دو کرسی سر نندی۔ آؤ، ہاں؟ ڈاکٹر صاحب، نوں تو مئے گنا مسکرائی کنے، ہاں؟ چی بیتا؟ گوشے مرچاں منی دل گیش لرزگ ءَ۔ شے تو یک کرا کا لنگڑیں قانون۔ چے چارگ ءَ ڈاکٹر؟ من مارا دلا چہ زاہ دئیگ ءَ آں۔ ما زاہ دئیگ ءَ؟ ما اشکنگ ءَ تئی گوشا چہ آواز پیداک ایں۔ گوش کن، ما قانون ءِ احترام زانیں، ما کس ءَ زاہ نہ دئیں۔ اے ٹیلگاں برو دگرا پیش دارین، اے ٹیلگاں منا پیش مدارین، من نہ ترسی۔ منا راج، قوم، ملک استیں، سمجھتے؟ اے ٹیلگاں برو ہمانا پیش دار جانا ملک نیستیں۔ سمجھتے؟ منا نہ ترسی تئی ٹیلگانی کرا۔ تو کئی پتہ ڈاکٹر ئے؟ تو وتی پتہ ڈاکٹر۔ صبر مت را، بچا تو چست کنائے نہ۔ چست کنائے دانا تو کرے گا چی؟ ہاں، ما دانا شری سر بوشت کما۔ ہاں، چہ بدے؟ برو۔ برو، برو، شما انچو شر ہے۔ درکائے گیٹا بند کن گڑا۔ ما اشکتا باگانا بھی سامان ہے۔ او واقعی باگاں بھی سامان ہے۔ ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب، منی برات ءِ طبیعت سک خراب ہے۔ لوگا کپتا بیمار ہے، تپیگ ہے، سک طبیعت ہی خراب ہے۔ تئی برات مریض لوگ ہیں، بلے مشکل اش کہ ادا ابوالحسن نہیں۔ ابوالحسن؟ ابوالحسن، سوری، ایمبولینس نیست۔ اوہو، تو ویل کا ایمبولینس۔ برے منی کرا سائیکل ہے۔ آئیے مزید، نہ مزید۔ شی طبیعت چون خراب بوتا؟ شی ڈاکٹر صاحب، اے ہمے ٹی وی چینلاں چاری ملک ءِ۔ اوہو۔ دنیا چینل دگہ اصل تفریح پیش دارگ ءَ۔ بابا، ہمایاں بچار اتاں۔ نیشنل جیوگرافی بچارے، دگہ چینل بچارے، گانا بجانا، تفریح، نعت و حمد و قرآن تلاوت استاں۔ اے چینل ءَ چارے، گڑا اے چینل ءَ چو مردم بیمار کاینت، پیش دارگ تو چالو کن، 25 افراد ہلاک، 36 زخمی، پلان جگہ ڈکیٹی، ایکسیڈنٹ، کشت کشار، اشانا پیش مدار ات اشان۔ اچھا تو من اے بگو، اشی ءَ ورگ وارتا نہ وارتا؟ ورگ ئی نہ وارتا ڈاکٹر صاحب، دوشیگین ہچی نہ وارتا بیچارہ۔ انسان چیئے دپچ کا؟ شما انسان چیئے تا شما یار؟ وتی لاپ سیر کنے واپس تا۔ باقی مریض جو سے تکلیف پیش شدا کرتا ہے، باقی سے دماغ چڑھ گئے شد لاپی چی۔ ورگ چیئے سے شما کرا؟ ورگ رستہ پیشے بلے چولے ہم ماشا رستہ۔ یار بابا، اچھی ہستاں بیار، بیار، جلدی بیار۔ شرے ڈاکٹر صاحب، من نی رواں، چولا نہ ڈبروٹیا نہ کاراں۔ جلدی برو کار، جلدی وتی لاپ سیر کنے تا، مریض ٹیلر آسمان سکاں۔ پدا بابو جان۔ بل بابو جان، تو بل۔ دوشیگین نہ وارتگے؟ بابو جان، پادا قربان، ناروش تبکگاں۔ ہاں، ہاں، بابو جان، تو وپس، تو تکلیف ہے، وپس، تو وپس۔ آرام کر، ہاں، وپس۔ وپسی؟ وپس تو آرام کر۔ بابو جی، ڈاکٹر شکر وپس، وپس۔ وتی لاپا سیر کنے، بس بابل جان تکلیف ہے تو کہ آئیے خیال نہیں، دوشیگین بیچارہ ہچ نہ وارتا۔ نان نہ وارے نے، گڑا چہ پیم دوستی بیچارہ وش بیں۔ بس بابل جان، وپس تو وپس۔ اللہ آسانی کا، وپس، وپس۔ اے روٹی پوستا تو ور۔ ورے۔ بس نے سرا ایر کن۔ ڈاکٹر صاحب، ماشاءاللہ تو دبوچ کنگا کئی منی لوگا اتکگے، ہاں؟ آپاں۔ ہاں، آپاں۔ منی ایمان تے بابل وش بی۔ وش بی نا؟ دپا پچ کا بابل۔ بابل جان، دپا پچ کا، قربان آ پچ کا۔ دگے برات منی چو شدا مو۔ ادا ایشی علاج نبی، جاگہ نیست، کلینک برگ پڑی پدا۔ پدا منی ایمان تو وش۔ پدا بابل۔ ترا بوتا کلینک تے علاج کرے نا۔ ارے منی ایمان تو وش بے۔ واجہ ڈاکٹر صاحب۔ جی۔ وش وش بو۔ آرام آرام ءِ سر بو۔ منی یکے برات ءِ۔ دل ءِ مریض ءِ بیچارہ۔ گوشگے نے طبیعتی صحیح نے۔ وش وش برو۔ اے راہ بچا کمو چو وڑا نہ، بلے وش وش برو۔ بے فکر بی تو، اے چیز ءَ بالکل مہن بی بی۔ تئی برات ءِ، تو ہمے بسم تئی برات ءِ۔ سجے راہ ءَ سائیکل ءَ وت چلائنا، ایشی ہچ تکلیف نہ بی۔ نیم راہ ءَ خبر کپی۔ ڈاکٹر جلدی برے، تو چو آستے روگ ءَ، ساری تو ہر گاڑی چلانتا جی۔ ہاں، ما پیسر ہر گاڑی چلائینتا، ما چہ سائیکل ءِ سرا ہرا براں کاراں۔ اللہ! ایرا جالا ما دمب و مشرف ءِ پیما سیٹ ءِ سرا نشتگ ءَ۔ ایر نیائے۔ چلائینے تو چلائینے نی۔ ما دمبو۔ چلائینے نی، ہرچی تو مریض ہے، ہرچی چلائینے ما دمبو۔ کلینک نزدیک دور متے چلائنا۔ سگریٹ میگریٹ ترا گون ہے نا؟ جی، سگریٹ میکر را۔ آوا چلائنا، بلے تی زاد در کے۔ بس، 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 تو باز منی خدمت کت۔ نی مان تی خدمت کنا۔ بیا، بر۔ چنیں شریں ڈاکٹرے، مریض ءَ سائیکل ءِ سرا کارگ ءَ۔ شما نزانے، اے ڈاکٹر ءَ منا سک دل ریش کتا۔ نوں ایشی ءِ مرگ ءِ درمان شمارا کنگی۔ ٹکر ٹکر بکنے یا کالی ٹپی بکنے؟ آئی انچو ٹپی بکنے کہ ٹکر ٹکر بہ بی۔ شما نزانے۔ تو فکر مکا، منی کرا پلانے استے۔ تو بے فکر بو، ڈاکٹر نی خیر نہیں۔ ڈاکٹر صاحب، چیا بچار۔ چی بیتا ایشیا؟ اے کسے جواب تو بداں۔ کسے ہبر تو بکائیں، کئے؟ ڈاکٹر صاحب، اے دزے۔ دزے تانے برے تے ادا چی آرتا بھائی، پولیس کیسے۔ ڈاکٹر صاحب، پیسرا تو ایشیا وش تو بکا۔ ما ایشیا وش بکناں، بلے پدا دزی بکاں۔ بلے چی دزی کتا؟ ڈاکٹر صاحب، سرکاری تار دزی کنگا بیتا، ایشیا کرنٹ لگتا۔ من افسوس ایں، شما مریض وفات کو۔ ڈاکٹر صاحب، شنگا سامائی سرگے شما وفات کو۔ راست گوشی، و زندگ ئے ڈاکٹر صاحب۔ ڈاکٹر توئے یا منا؟ لندن جرمن تو وانتا یا ما وانتا؟ ما ہرچی گوشاں ہما نمونہ تو یقین بکاں۔ ما گوشاں مرتا اے مرتا۔ اے بھی کوئی زندگی اے؟ ڈاکٹر صاحب، من بھی گوشاں اے زندگی۔ لگن شرط لگن 700 روپے۔ یا لگن؟ لگن دے۔ ہاں، بزیر۔ مرتا۔ زندگی۔ مرتا لگن سر۔ ماشا زندگی۔ پدا 100 روپیہ نہ ملی، ہاں؟ کٹ پیش دار۔ یکے، دو، سئے، چار، پنچ، شش، مو، مو، مو بابا، مو، ما شمارا چے گوشے؟ اڑے واقعی مو۔ کرسی ءَ پدا بیار، ٹی پارٹی ءَ برگی شپا۔ دہ بلوچی درمانا، گڑدرو اسپنتانا، مینو کی ارزانا، ڈاکٹر ءَ بیمارے کوشت۔ عرفان۔ جی۔ اے دنیا ءِ توکا تو ہزار شری بکاں، بلے تو یک غلطی کو نا، تی ہزار شری ءَ نہ چاراں، بس تی یکیں غلطی ءَ چاراں گڑا۔ ایشی چیا چو کو، ایشی چیا چو کو۔ ڈاکٹر صاحب۔ ڈاکٹر صاحب۔ ڈاکٹر صاحب، کسانیں برات ءِ باز طبیعت خراب ہے، تئی باز مہربانی بی کم بیا بچاری۔ تئی خیال ءَ اے دوئیناں چہ ڈاکٹر کجام ایں؟ نذیر ءَ نہ گوشتاں ہمائی ءَ بیگ گونے، ہمائی ءَ ڈاکٹر۔ گڑا چے خیال اے؟ گڑا چے؟ گڑا ہو۔ ہے؟ دیکھو منی شے جالا کپتا، بلکہ شے منی اپریل فول بنائتا۔ حکیم، او حکیم، بے ڈاکٹر آرتا۔ شپ کورگاں، شما وتی مردم پجا نیارتا؟ بے وقوفاں، ہما مردماں سوج داتا، شما ہما چست کتا آرتا، شما نزانے۔ کہ تو کا مئے چے قصور ہے؟ حکیم صاحب، شیا مارا گوشتا بیتا، ہمائی بیگ گونے ہما ڈاکٹر ہے۔ گڑا بیگ بھی ہمشی گون بیتا۔ شمئے کار نہیں ڈاکٹر جنگ۔ نوں ایشی بست و بند ما وت کنیں۔ شما نزانے۔ دل کنت فریاد، کاینت منا یاد، آ گپ و گالاں، آ ماہ و سالاں۔ دل کنت فریاد، کاینت منا یاد، آ گپ و گالاں، آ ماہ و سالاں۔ دل کنت فریاد، کاینت منا یاد، آ گپ و گالاں، آ ماہ و سالاں۔ تو برند، ما گدا مٹائنا کائیں۔ چل۔ درو تئی ہونواریں سیاداں۔ ہاستے بگو، زانا ما کراں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، دگہ ہونوارے ات۔ کجا سائن کنگی؟ اے ایران نہیں کہ اود دست و نشان کننتے۔ کاغذاں کجا؟ کاغذاں بیارے، سائن کنگی۔ نی تو بگو، تو پیرے ابے سیادی چی بئے؟ شما نزانے، درائیں میتگ زان کہ منی پیرک و ایشی پت دوئیں مردن بیت، دوئیں سیاد بیتگ۔ گڑا نی شما بگوشے کہ ما دوئیں چچو نزدیکی سیاد ایں۔ تو اگاں نزدیک سیاد ئے، تو برو شی نزدیک ءَ نند۔ منت وار۔ من تئی سیاد و واجہ۔ چے؟ پاد ئے؟ منی پاد ئے چے؟ چے پائدہ؟ پاد ئے چے سیاد ئے؟ من سیاد ئے۔ منی نزدیک سیاد۔ تو منی سیاد نہ؟ اے وش مارا درستانا خبر ایں۔ پیرو ابا اگر ہمچو زمین و جائیداد ایں، اشی جندارا خبر نہیں۔ بلے افسوس، اشی وارث نہیں۔ شمے وش نصیبی ایں، شما پیرو ابا سیاد ایں۔ شما اے زانے کہ اشی مرگا رند جائیداد سجے سیاداں توکا بار باں۔ شما حصے دار تاں۔ شما وشے گڑا پیرو ابا ببری؟ وکیل صاحب، پیرو ابا ءِ علاج ملاج ءِ خرچہ چے نہ گوشے شما؟ پیرو ابا ءَ وتی وصیت کو لکھتا کہ ہرچی منی سیاد ایں، وقتی منی بنگلہ ءَ کہ نندی، آ وتی ورگ ءِ خرچیاں وت بکن۔ نی شما چے گوشے؟ مارا منظور ایں۔ لیکن تو خاموش ئے، ہچ نہ گوشگے۔ شما نزانے، من و لوگ جاگہ ہستے، وتی لوگ ءَ رواں۔ من خالی جائیداد ءِ حصہ داروں، شما نزانے۔ وکیل صاحب، پیرو ابا ءِ علاج ءِ خرچہ چے نہ گوشگے؟ اے و زانتکاریں سیاداں۔ اے پیرو ابا ءِ علاج ءِ خرچہ وت دینتے۔ تو ڈاکٹر صاحب، پیرو ابا ءَ چیک بکن۔ پیرو دل کجا کپا ایں؟ گد گورا۔ دل کجا کپا ایں؟ کائے شتا؟ آکاں؟ آکاں، آکاں؟ او نا آ۔ دیما مانگو کا کل۔ ایشی مکمل چیک اپ ءِ واستہ شہر ءَ برگ لوٹیت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کجا انچو روچے گندگ نیایگ ئے؟ بس، من ترا گپے بگوشاں، ہاں۔ مگر کسا حال مدے ہاں، اچھا۔ چے کہ ششمی مردم تو ئے۔ اچھا، اے ہبر ایں، گڑا تئی دہے لنکو کڑائی تو کئے؟ بس نا، ہبری تو ہمیش نا، دگہ کائر کے بس، بس، اوکے، اوکے، اوکے۔ بچہ، چیزے سوچ، نہ تو مئے حال بد بی۔ ابا، تو سوچتا کہ پیرو ابا گٹو دے کشی۔ گٹو دے چو آسان نہیں، اے حویلی توکا دگہ آجوج ماجوج بھی نشتا۔ ما آئینا بھی گٹو دے کشی۔ پاد آ زاٹی، نہ تو من ترا گٹو دے کشاں۔ گٹو دے کشاں۔ اتکگ جائیداد رندا، نی وت لٹو بے آں وت۔ ابا، چچو روچی پیرو ابا ءِ بنگلے ءَ ما وتی کسگا چہ سبارگ ءُ شام کنگے۔ اے پہ ما و کنگرا بے روے۔ کلندر ہمے وکیل و ڈاکٹراں نہ بجاں۔ کس نزاں کجا چہ اتکا مئے سر باتا کپتا۔ مئے سجیں گوازی ءِ بیڑا گرکش کو اشتے۔ ہاں، باز وشی ءِ واسطہ لوسگا بیتگے۔ نی گرانی ءِ مزہ ءَ بھی گزی۔ پیرو ابا ءِ ٹیسٹ کتگاں، رپورٹاں چہ اے ظاہر ایں کہ پیرو ابا ءِ گردہ، دل، جگر درو ہلاس انت۔ مسئلہ نے، اے درا چیز بازار ءَ چہ رساں۔ کمیلہ مچ ایں۔ ہو۔ من انسانانی لوٹی، جناورانی اناں۔ بگوشے، اے نیکی کارے واسطہ ہرچی راضی ایں دستا برز بکن۔ لازم ایں، سیادانی دل گردہ پیپڑے لوٹی۔ حکیم صحیح گوشی۔ کیوں؟ اچھا، سیادن شتریں چیز نہیں کہ اے وڑیں کاراں بکن۔ اے پیرو ابا وتی واہش ایں۔ نا؟ کجا نا؟ بیارے نا، ما دیر نا نہ وارتا۔ تو چی شے بارے تی چی حیال ایں؟ اے انچکانی منی دیر سیاد ایں، نزدیک و نہیں۔ او پدا منی ہون کمو شر نہیں، کمو نادرا نادرا ایں من۔ نا، منی ہون انت کو واد مان ایں، کمو ترپش ایں۔ پیرو ابا ہونے نا، ہاں۔ گردہ ضرورت ایں۔ من تی ڈاکٹری ءَ نہ مناں۔ تو کئے کہ گوشے کہ پیرو ابا دل، گردہ، کلیجی، پیپڑا درو خراب آں؟ من ترا چیلنج کناں کہ پیرو ابا سئیں چیز خراب نہ آں۔ اگہ تو پیچکش ڈاکٹرے ئے نا، گڑا من بھی بلوچی حکیم آں۔ نو پیرو ابا علاج ءَ من وت کناں۔ اگہ یک ہفتگے توکا مرض ہلاس نہ بو۔ مریض میری۔ تو وا خوش ئے کہ پیرو ابا بمیری، تاکہ اے ما جائیداداں ہڑپ بکن، ہاں؟ اے چی تو جائیداد جائیداد رپٹ گئے؟ زاناں چہ میں جائیداد گوش نہ گو؟ نہ لوٹ من پیرو ابا جائیداد۔ شما نزانے، من وترا جائیداد ہستی۔ اگر ترا پیرو ابا جائیداد نہ لوٹی، اور تو ادا چی استاد، برو تو لوگا۔ ما پیرو ابا دم کنگے واسطہ اتکو۔ وقت کا۔ بیا بلوچی درمانا، پیرو ابا برے قبرستانا، بلوچی درمانا، ہر درد درمانا۔ پیرو ابا وصیتا۔ کہ میتا، پیرو ابا میتا، ما دنیگا زندگا، شما منی میتا چست کنے؟ من گو پیرو ابا وصیتا۔ آست بگو، زانا ما کھرا۔ ہرچیا پیرو ابا جانا گو سیادیا، گڑا جائیداد حصہ ہمایا ملی۔ اگہ شما لوٹے کہ شمارا جائیداد حصہ بملی، تو شما وتی دل، گردہ و پیپڑا پیرو ابا بدیتاں۔ شاباش، شاباش، شاباش۔ کئے تیار ئے وتی آپریشن کنگے واسطہ؟ جلدی کنے، پسانی واڑہ ما آپریشن تھیٹر لگتا۔ عرفان۔ جی۔ آپریشن سامان درو تیار آ؟ کینچی چاکو ہتوڑی درو ارتگا استاد۔ استاد؟ زاناں ما کلینڈر ءَ چی؟ او، منا معاف کا، پیسرا ما کسائی کرا کارا بیتگا نو۔ شما چہ مارے دیستا چہ سکمن بکمن ئے؟ اے چو راضی نہ با، یک یکے گر بر۔ ہو، پیسرا ناکو حیدرآبادی ءَ برے دل ءَ کشیں جاتوگانی پیما۔ ارے مگا منی دست درد کن، منی دست درد کن۔ مارا تئی دستاں گوں نا، تئی دل ءَ کشیں۔ ہاں۔ یار ہے تو۔ ابا! منی چو؟ انگو ایوڑی بیتا کجا برگ ئے؟ ماشا یکدم نہیں بیتا۔ جلدی آنی۔ آ بزیر۔ ابا! ابا چی بوت ترا؟ ابا! ابا چی بوت؟ میں ڈاکٹر صاحب بیچاری۔ اے مو نی من زاناں، 24 کلاک ءِ توکا شی دل و گردہ کارے گا، نی شی دل و گردہ کشی۔ اے کسائی، اگاں تو منی پتا دست جن، گڑا شر نبی۔ اشی تی پتا من دست جناں اشی۔ گڑا من پیرو ابا گوشاں، چے کہ درست پسات جڑ، پیرو ابا جندے۔ چیا ابا، پیرو ابا چیا کچھ؟ پیرو ابا زانا تئی پتا باطلی؟ تئی گونا ہو، او رنگریزانی جمادار، کلاہی سرا کتا اتکگاں، درا، بلے، کم کنے۔ چی گوشے ڈاکٹر؟ بدئے پتا چکے ضد کنگئے، دگہ بازیں گراکے راستے۔ پیرو ابا جائیدادانی چکر منی پت دنیا چہ شت۔ عرفان۔ جی۔ بگر نوں کلندری ءَ۔ بھائی۔ کلندری دانا پسے شما بارتے؟ شمارا دگہ کار دندا نی، گرے گوشے بس برے برے۔ برے من چو۔ آوا مارا چوے جائیداد مائیداد نہ لوٹی، ضرور کاسا یہ برے۔ ہاں، برے با، برے نہ لوٹی، چوے جائیداد نہ لوٹی مارا۔ جائیداد مائیداد۔ اتکے تو؟ تو انگا منی کار نہ کو؟ تو پرواہ مدار، ہرچ کارے وتی وقت ءَ شر بی، شما نزانے۔ دگہ چچو وہد لوٹی ترا؟ بس رستگوں، یک دو روچ دگہ لوٹی منا، شما نزانے۔ آ پیر مردا انچو بکش، مردم بزان کہ وتی مرگ ءَ وت مرتا۔ تو پرواہ مدار، آ پیر مرد انچو کہ وتی زندگی ءِ آخری ساہاں زیرگ ءَ۔ تو منی عکساں کدی دیئے؟ اولا تو منی کارا بکن۔ آ بزو اے کاگداں۔ اے چی آں؟ اے کاگداں منی نام ءَ جائیدادے۔ اشی ءِ سرا تو آ پیر مرد ءِ دست ءِ ٹپا بزور۔ مرگ ءَ رند اے جائیداد پدا منی نام ءَ بیا۔ صحیح۔ شما نزانے۔ بیچارگیں حکیم، نا تو ڈاکٹر بکشتے، نا یک قبرستان ببرتے، و نا ہی ما عکس بکشتے۔ مرچی ہمے عکسانی ہاترا تو منی کارا کنگ ئے۔ ڈاکٹر، تو؟ حکیم تو؟ مشوک ڈبی ءِ بیڑی؟ بگرے، بگرے تے۔ بگرے، بگرے، بگرے۔ بگرے، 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 بگرے۔ بگرے۔ حرص و لالچ ءَ تو وترا سوتکا حکیم صاحب۔ پیرو ابا ءِ کشگا تو وترا ظاہر کو۔ تو باز مزنیں سیانے وترا سمجھیا۔ نو برو جیلا نان ڈالا ور۔ کم منی واسطہ بیار۔ من زاناں تئی پلاننگ نہ ایں، اشی پشتا دگہ مردمے دست ایں۔ تو بگا مردم کئے؟ شما نزانے، من آئی ءِ نام ءَ گراں، گڑا من مراں۔ تو اگاں آئی ءِ نام ءَ نہ گرے، تو پدا بھی مرے۔ تئی واسطہ ہمے شری ایں، تو آئی ءِ نام ءَ بگر۔ اگاں تو آئی نام ءَ گرے، گڑا ما تئی بچینگ ءِ راہ ءَ بھی درگیجیں۔ اگاں شما ہمے گوشے، گڑا ما آئی ءِ نام ءَ گراں۔ آئی ءِ نام؟ ایشی مجرم، بگر ایشیا۔ شما کئے؟ ہاں؟ بے جستا منی لوگ پترتگیں۔ ہمے درسانی گونا؟ من چے کتا؟ نا، تو ہون کنے، گڑا ما تئی لوگا پترے۔ کئی ہون؟ چونے ہون؟ شما منی سرا الزام جنگے؟ نا، اے الزام نہیں، حقیقت ایں۔ ایشی واسطہ مئے کرا ثبوت آ۔ کجے ثبوت؟ ایشی ثبوت۔ شما نزانے؟ آخر تو پیرو ابا چیا کشے؟ آخر چہ کشتا چی راز ہے؟ شما حیران بے، شما پریشان بے کہ من تو، من شما پیرو ابا تو۔ من پمیشکا وتی پیرو ابا کشگ کتا کہ یک روچے من ترا یک کلدارے بھی نہ دیاں۔ اے منی حق حلال ءِ زراں۔ برے جوئے کنے، شراب ورے، غریب مسکین دہکانے کو ظلم کنے۔ چیا؟ ازن تئی نوکراں۔ من سئے پشتا چہ اے میتگ ءِ سر راج کنگ ءَ۔ یک مردمے بھی مارا چہ دل گران نہ بوتا۔ تو درائیں میتگ ءَ وتا نامزد کتا۔ ہرچ غریب مسکینے کہ تئی شکایت ءَ کن۔ تو چیا یک شریں انسانے نہ بنے؟ ترا چے مرگا گپتا؟ انگا بے وقت یوسف، یک شریں انسانے بن، اے غریبانی بددعایا مزور، نہ تو تباہ بئے، برباد بئے۔ ہر وہدی مئے ابا تئی کرا چک چک، چک چک، چک چک۔ فلانی اے کتا، فلانی آ کتا۔ ابا، من بھی تئی چکوں، منی گونا بھی کدی وشی ءَ وش کن، تاکہ منی دل وش بہ۔ واجہ آگا قادر، تئی بچکا منی بچکے سر پروشت ناحقیا۔ ایشی یک دگہ تئی شکایتے ات۔ نی ایشی ءِ سر تو پرچے پروشتا؟ ابا، ابا، آ منی دہکان ءَ۔ آئی ءَ منی ہبر نہ گپت، منی گوں بدتمیزی کو۔ پمیشکا ما آئی ءَ جا۔ زوری کاگدا، اشی سرا صحیح بکن۔ اے چی چیزے کاگدا؟ اے تئی حق نامہ ایں۔ مرچیگا چہ رند ترا منی جائیدادا ہچ حق نیست۔ من ترا یک کلدارے بھی نہ دیاں۔ اگاں مئے کاگدا صحیح نہ کو گڑا؟ اگاں تو صحیح نہ کو، من نوکراں گوں ترا پہ زور صحیح کنائیناں و جنان ترا کشاں ما جائیدادا چہ۔ اے منی گورا بوتا۔ من نزانتا کہ منی جند ءِ اولاد اے جائیداد ءِ ہاترا منی کشگ ءَ دیر نہ کن۔ دیر کن اے بدبخت ءَ منی دیما چے۔ کش ات ایشی ءَ ادا چے۔ منا ایشی ءِ شکل ءَ چے نفرت انت۔ شر انت، من بھی رواں، بلے من تانا نہ رواں۔ من وتی گونا یک جوڑیدارے براں۔ شما اے حکیم ءَ بھی بگرے۔ ایشی ءَ چیا؟ آ اے پیما کہ ایشی ءَ بھی اے میتگ ءِ تہا بازیں ڈاکٹر کشتگاں۔ آ چون؟ ایشی ءِ تہا من کرا اے عکس ہستاں۔ بچار۔ نجیب، تو آئی ءَ بگر۔ ہاں، بزاں ڈاکٹرانی دشمن تو ئے۔ او وکیل، شما نزانے، تو منی گوں زبان نکو کہ من ترا بچائیناں۔ تاکہ تو پدا بئے ڈاکٹراں بکشے، ہاں؟ شما نزانے۔ ما زانے، شر زانے نی۔ بلوچی درمانا، گردرا، اسپندانا۔ شمارا خبرے پیرو ابا ءِ جائیداد ءَ چی بیت؟